د لوی او بخښونکي خدای په نامه درنو لیدونکو سلام. د لوبې ډګر خپرونې ته ښه راغلاست. موږ د کابل ښار یو ښایسته کلب ته راغلي یو. دلته ځوانان د اته د ملي ټیم لوبغاړي هم دلته تمرین کوي، ټرین کوي. له خبرو له کلبه ښکارېږي چې دا ډېر یو تکړه استادان لري او خپل لوبغاړي د پهلوانۍ ورزش په ډګر کې روزي. له موږ سره استاد ولاړ ده چې همدغه لوبغاړي تر روزنې تر تمرین لاندې نیولي دي. استاد جان اول خود معرفی کنید. زنده باشی. محمد یونس حیران هستم، مسئول کلب کشتیگیران جوانان میهن. خودتان چقدر دستاوردها دارین در بخش پهلوانی از داخل و خارج؟ مهربانی بکنید. دستاورد ما از 10 مدال بالاتر است. مدالای رنگارنگ از دیپلم‌ها و تقدیرنامه ها از میدان‌های ملی و بین المللی. ورزشکارای ما از این کلب توانسته که مدالای خوبی را از میادین ملی و بین المللی برای افغانستان عزیز به بار بیاره. این دستاورد ما است. در مورد تاریخچه ورزش پهلوانی کوتاه‌تر بر ما بگویید. پهلوانی یکی از ورزش‌های دوست‌داشتنی و قدامت تاریخی در جهان و افغانستان بسیار زیاد داره که حتی تاریخ دقیقش ایتون معلوم نمی باشه. منتها در زمانهای زردشتی ها مردم افغانستان که پهلوانی میکرد اورنگ و جانزیب و ورزشکاری بودن، بچه که سن 18 سالگی را تکمیل میکرد در او زمانها او را پهلوان خطاب میکردن و صدره پوش میکردن. یک چپن به نام صدره میگفتن و از 72 پشم گوسپند یک کمربند درست میکردن. در دوران آتش پرستا گرد آتش میگشتن و به او پهلوان خطاب میکردن که به کار بار خود شروع بکنه. از سن 14 ساله به بعد او به نام پهلوان خطاب. بعدا پهلوانی در افغانستان در روی گل کشتی میگرفتن، گل زرد همراه تیل شرشم مخلوط میکردن که کلپ او وقت هرکاره میگفتن. در اصفهان میگرفتن، گرد امو زمین یا گل سر گل کشتی میگرفتن که بعدا در سالهای 1332 یا 33 یک ژاپنی مربی داخل افغانستان شد آمد به نام مستر ناگا که او مستر ناگا توشک پهلوانی را بر اولین بار در کلب پهلوانی معرف وقت انداخت و مسابقاتی را که پهلوانای معروف آن زمان میکرد از سر خاک بالای توشک مسابقاتشان انجام دادن که تا بال به شکلهای اساسی و گوناگونش ورزش پهلوانی در جهان و افغانستان به پیش میره. یک ورزش پذیرفته شده مردم افغانستان است که ورزش پهلوانی را مردم افغانستان به خصوص بسیار دوست دارند. بسیار زیاد تشکر. تشکر از شما. قدرمنو لیدونکو، اوس تاسو څنګه چې په بګراوند کې ګورئ ځوانان د تمرین د نرمش د پیل په حالت کې دي. له استاد څخه مو د پهلوانۍ ورزش د تاریخچې په مورد کې او همدارنګه په افغانستان کې د ځوانانو شوق علاقه مینه له پهلوانۍ سره واورېده. له موږ سره اوسئ د خپرونې د پای تر شیبو پورې. قدرمنو لیدونکو، تاسې محمد یونس حیران صاحب ګورئ چې خپلو لوبغاړو ته لارښوونه کوي چې د نرمش کوم حرکتونه باید په پیل کې ترسره کړي او ترڅنګ یې د تمرین لپاره چې آماده سي. په لوبه کې، په تمرین کې، په نمایشاتو کې کوم حرکتونه ضروري دي. دوی هره ورځ د معمول په څیر د تمرین او یا د نوو حرکتونو د زده کولو دپاره باید اوله نرمش ترسره کړي. له نرمش نه وروسته بیا هغه د نور حرکتونه چې دوی زده کړي هغه ورسره تکراریږي او د هغو نه وروسته بیا که کوم نوی حرکت ځوانان زده کوي نو هغه به استاد یونس حیران ورته ورښیي. بله. خوب سرتان بلند، سر بلند، حرکات بسیار چست و خوب بیدار حرکت تانه. فکر بکنه که یک حریف پیش رویتان استاده است، حرکت انجام میته شما. خوب متوجه درست. پس همو حالت دوش که نمیرن نرمال میسازن. خود در این حرکت ها نرمال میسازن. بعد از اینکه نرمال شدن باز حرکت دیگه را برشان برملا میسازیم که اونا برن. حرکات است که از حالت دوش اجرا میکنن. حرکات خدا که برن در حالت دوش توپ والیبالش فوت میکنه بلند. خوب
تاسو د استاد حیران مرکه د لوبغاړو په مورد کې واوریدله چې خپل لوبغاړو ته بیلابیل هدایات کوي، لارښوونه کوي چې کوم حرکتونه لاړ شي. خب استاد محترم، بعد از این چی چنج را به خیر میری کدام ما حرکت؟ میخوایم که می حرکات اکروبات یا ملاقا را کار بکنیم سر از اینا، که ملاقا را کار بکنیم که حرکات چستی بدنشان و آمادگیشان خصوصا گنگسیشان گم شود که در حالت تمرینات گنگسیت پیدا نکنه. یک ملاقی را که شما اجرا میکنی اولش کلوله میزنی، باز وسط پل ملاق، بعدا باز هم آخرش ملاق کلوله. مهربانی. خوب است، خوب نام خدا. یکی کلوله، یکی پال، یکی کلوله. خوب نام خدا. این به خاطر از است که کلوله را به خاطر از این میگیم که آماده شوند اگر ارسیش یک جای حرکات پل اجرا بکنن. اکثریش آمادگی ندارد. حقیقت از بین از ورزشکارای ما ورزشکارای نو کنه را داریم. همگیشان تمرین میکنن اینجا حرکات خود به خاطر آمادگی. ورزشکاران نوآموز هم ما داریم در بین از ورزشکارای ما. استاد محترم، آل ورزشکارا را برای کدام حرکت آماده است؟ حرکات امی اکروبات است، ملاق است، بالای یک شانه دیگه شانه حرکات خود اجرا میکنن. مهربانی. بسیار چست میخیزن و حرکاتشان این حرکاتی است که کل از این حرکات به مشکل پرتابای شانگردان و دوپچار و پیچ و همین تکنیکای حرکات آمادگیشان بهتر و خوبتر میسازه. به خاطر از امو حرکاتشان تاج نکنین، فقط کف دستان داخل توشک، پشتای گردنتان مانده. نام خدا. بسیار مقبول، بسیار مقبول. آفرین. ماشاءالله زدران صاحب، نام خدا. بسیار خوب. غفار جان بسیار خوب. این ورزشکارای ما که هستن اکثریشان عضویت تیمای ملی و تیمای منتخبه زو ندارن. ورزشکارای بهتر هستند. در بین از اینا ورزشکارای نوآموز هم داریم. یک نفر دگام استاد همین نفر آخر تا هم داریم پولیشان. قدرمن لیدونکو څلور نفره د څلورو کسانو له سره به لوبغاړي ملاقونه وهي. بله دقیقا. استاد محترم دقیقا کار دشوار است. بغل پای قایم بزنید، جمپ پای. یالا. خوب. ماشاءالله. خوب است. برو غفار. برو میشه انشاءالله پای تا قایم ده. بسیار خوب. نام خدا. آفرین. خوب است. درنو لیدونکو، د پهلوانۍ د ورزش په ډګر کې مو بیلابیل حرکتونه ولیدل. اوس یو بل حرکت چې د پهلوانۍ په برخه کې ډیر ضروري او ډیر اړین ده، دا به موږ ته استاد تشریح کړي. لوبغاړي آماده سوي دي، استاد به په باره کې موږ ته معلومات راکړي. استاد اپل پرتن، استاد اپل از حالت استاد اپل زگیدان طرف راست 1 2 3 4. تکنیک خود جوره میکنیم ورزشکارای خود به شکل تمثیلی. اول فقط آشنایی با تکنیک میکنن. زدران همراه آجی صاحب نادری داخل میشن، یک جوره نمایش میده تکنیکات تانه. بعدا غفار جان همراه عبدالله جان بود. سعی کنین همیشه وقتی که در پا میری پاره میگیری، پیشتر زدران و آجی نادری رفتن. این وقتی که به این قسم میره اینجا، این دستتان اگر پسان میایه اینجا میایه، پا بسیار قوی است. تا که من دست خود اینجا میایه پای تا پس کش کو و دست دیگه رسیدگی کردن نمیتونه. متوجه شده؟ وقتی که شما میری در پای میری، هم زمان هر دو دستتان باید برسه. یعنی من در پا میرم، دستای من سعی کنید به این شکل هر دوش گرفتم. هر دو دستتان هم زمان پا را قبضه کنه، چون پا قوی است زور دست به پا نمیرسه، پس خطا میخوره. اگر این قسم باشه شما سهل کنین، مشاهده بکنید که یک دستم اگر پسان بیایه، اینی رفته، این دست دیگه میگه من موفق نشدم تکنیک خود اجرا کنم. دیدین دستم نرسید اونجا، فاصله بسیار زیاد شد. اگر ما دستای ما یک جای، هر دو دست هم زمان با سر یک جا میرسه، ما میتونیم موفق شویم تکنیک خود بگیریم، درست اجرا بکنیم. شما اجرا بکنین.
هر دو دست یعنی دستت یک کم دیگه فاصله داشت ای دست بسیار مقبول. شما برین بسیار مقبول. دستا هم زمان قبضه میشه و اگر یک ثانیه هم فرق کنه یک دست از دیگه دست بر حریف یک چانس مساعد میشه. باید دستا هر دویش در هم زمان برسه و قبضه شوه. بدون کو تاسو تخنیکی حرکت وکړو چې استاد خپل لوبغاړو ته وروښود او کولای شي په مبارزه کې د لوبې په ډګر کې د خپل د سیال په وړاندې ښه وځلیږي. اینا تکنیک کلزنگ کار میکنه. کلزنگ قسمی کار بکنه اول قبضه نمودن. وقتی که با حریف هستی هیچ نفهمه پشت بازو را قبضه کنه. پشت بازو را این نمیفهمه که من از این طرف میرم یا از این طرف. اگر بفهمه حریف که معذر طرف میم اون طرف یک موانع بسیار قایم میسازه، دفاع بسیار قایم میکنه. باید تو نفهمه که از کدام دست اجرا میکنه. سعی کنین وقتی کینی جره گرفتی پشت بازو را دست خود پس کش میکنه، کش کو خطا نمیخوره. اگر رخ بازو را میگیره پس کش کو دست خطا میخوره. متوجه استی؟ این جره هیچ وقت نگیره پس کش کو خطا میخوره. یعنی اینجا دولت کلزنگ وقتی که میرین اینجا اشاره مثلا اینی طرف کردی این طرف بیا دست پا را نزدیک بساز، یکی را بدگه این را خوب نزدیک بساز که اجرا بکنی. تکنیک تا در وقت اجرا کردن بسیار خوب میاد، قید می شریف. اگر دست پای زو فاصله دار باشه برای خودت پرابلم خلق میکنه و میتونه که دست پایش آزاد است یک جایی را بگیره از خود دفاع بکنه. وقتی قیدش کردی از حالت دفاع خطا میخوره. شما برین تنها قبضه نمودنش. نه قبضه کو یک بار تو نواقص ببینیم نباشه. زانو عبدالله جان اینال تاکم شدی. بعد دیگه برید قسمت و دست پا سر کمر همگی شمانگی داشته باشه. پایا زیاد چاک نباشه. حالت اجرای کلزنگ میشه که اینال پرتاب بکنه کلزنگ. بسیار خوب. پایم از پیش روی دستها شد دراز شد که دفاعی خوبتر بکنه. عبدالله جان بازو را یک ذره از آرنج بالاتر خوبتر همراه کف دست خوب قایم بستیش بکو. بسیار مقبول. بشان سینه بزن سرش. وقتی که در زمین پرتاب میشه عاجل بالای سینه میزنی. استاد محترم میشه که جوانای ما اینمی حرکت را یک ذره با مو آب و تابش انجام بده. فکر کنه که در میدان بازی هستن. یک ذره بیدار شما می حرکت اگر سرعت شام درست بکنه قبضه نمودن شام بسیار به سرعت. یکی تو یکی او. خوب است. یک ذره متوجه پایایتان باشه حرکتتان درست میشه. بسیار زیاد تشکر استاد محترم. سلامت باشین. جوره بعدی ما سمیر بیا امرای شما اینا حرکتی را میرن از بغل روی دست کش میکنن. سعی کنین شما تکنیک روی دست از حالت قشتی بیا فقط بند دست میگیرین و قبضه نمودن از آرنج بالا بازو. وقتی که دست این طرف رد کرده همزمان تال دادن یک گام پیش روی مگذاره سینه تان در این قسمت. دستتان قدر فاصله دار نمی باشه. فقط دست به قسمی که زود برسه سایه خود تایی کنه. پایا قسمی باشه که پای داخل نشه که لنگ کنه یا حرکت اجرا کنه شما را بزنه. سعی کنین بند دست راست با بند دست چپ گرفته بازو را با دست راست وقتی که کمک این طرف کش میشه داخل میشه. از اینجا همراه قسمت سینه تان میزنه پرتاب میکنه پشت سر. شما برین تنها قبضه نمودنش کنه پرتاب نکنه. یکی تو برو. آفرین. پایین تر بسته کو. این حالا پرتاب کنه. یک پرتاب تو یکی. خب سایه چرخش تان درست تای کنه. از قسمت کمر خدا
بسیار مقبولی بالاترین امتیاز تکنیکی را امی تکنیک پرتاب از بالای سینه داره. دو جوان موفق ما، دو ورزشکار موفق ما حالا در میدان برای شما نمایشات را انجام میده که تا هنوز در این برنامه انجام نشده. از استاد اول معلومات میگیریم که کدام ورزشکار است، نمایشش چی است و در ضمن برای ما میگه کدام حرکت انجام میتن. استاد محترم، ورزشکارای ما که سلامت باشه. عبدالله جان است که چند روز پیش قهرمان زون شرق شهر کابل شدن و بصیر جان همچنان قهرمان زون شرق شهر کابل شدن در کلاس های خود البته، و اینا هر دویشان از تجارب و تکنیک و تکتیک خوبی برخوردار هستند و یک تمرین اساسی را برای شما انجام میتن که اینا آمادگی برای تیم ملی افغانستان هم دارن که چند وقت بعد مسابقات تیم ملی از بخیر قهرمان های زون هستن. اینا شما مشاهده میکنید کدامش از تکنیک و تکتیک خوبی برخوردار هستند. اول ما پیش از اینکه تمرین شروع بکنیم یا مسابقه را از ورزشکارا اول پرسی میکنیم شما آماده است؟ صحتتان کامل است؟ رضایت دارین؟ اونا رضایت خود نشان میتن، بعدا با هم دیگر قول رقابتی میتن که ما تو رقیب هستیم، مسابقه میکنیم، در ختم مسابقه یا تمرینات پس قول دوستی و برادری میتن که رقابت ختم شد، برادری ما تو پس شروع شد. درست است؟ بعد از نمایش بازم نشان ان شاء الله مصاحبه میگیریم. قربانتان شم. نمایش با هم میبینیم. شما آماده هستید؟ قول بده. شروع. ماشاءالله درنو جانو کو تاسو د ځوانانو ډیر جدي نمایش جدي حرکات فکر وکړئ چې مبارزه ده د یو بل پر وړاندې غواړي چې حرکتونه ترسره کړي او امتیاز ترلاسه کړي. بله درنو لیدونکو تاسو ماشاءالله د دواړو لوبغاړو داسې جدي مبارزه وکړله چې د لوبې په ډګر کې تاسو فکر کوئ چې ځلیږي. حتما همداسې ده. جوان عزیز نامت استاد محترم گرفت و خسته هم نباشید. من دمراست هستم، خودت مانده و خسته و زله. خب با امید پیروزی های بیشترتان یکم. و علیکم سلام و رحمت الله. عبدالبصیر قادری هستم، یک از کشتیگیران جوانان ما. ماشاءالله قادری صاحب چند سال میشه ورزش میکنید؟ مدت 4 سال میشه. نام خدا. چقدر در خود تغییرات را میبینی و حرکت‌های را که یاد گرفتی چقدر برات مفید تمام شده؟ والا زیاد مفید شده، تغییرات زیاد برام. بله. مسابقه پهلوانی در چند راوند برگزار میشه و شما راوندی را که حالا برگزار کردین البته نمایشی بود، خیلی خسته و زله شدین. اگر در 2 راوند و 3 راوند رو بروش ببین چی خواهد شد؟ والا دیگه هست. حتما این راوند بسیار دوامدار بود. چی رقم؟ نه دوامدار نبود، کوتاه بود. تیز کار کردیم. من صبحی چای نخوردی؟ نه. موفق باشی. خب برای جوانان چی پیام داری؟ یک پیام. با جوانان پیام همیست که رو بیان به تمرین از عملهای بعد از لشکی از مواد مخدر دستبرداری کنن، بیان تمرین کنن تا که صحتمند سلامت باشه. بسیار زیاد تشکر. درنو لیدونکو د سردار جان او غفار جان د دواړو تمرینی نمایشات په ګډه ګورو. تکنیک کلازنگ بسیار خوبی رو کردن، بلند رو و راشد جان هم یک تکنیک از کمر بالا بسیار خوب، اجرای تکنیک هایشان بسیار خوب است. کار درست کار کنید.
خب قسمی که استاد گفتن شما در وزنتان و در زون شرق ماشاءالله چند پیش رقابت دادین و حال نمایش را که برگزار کردین، چقدر برتان مفید است، چقدر ورزش پهلوانی خوب است، در کل یک پیام کلی تان میشنویم. بسم الله الرحمن الرحیم. راشد نادری هستم، یک تن از پهلوانان کلاب جوانان نادری و یک تن از مسئولین پوهنتون پلی‌تکنیک. دوایی پهلوانی در خصوص تمام ورزش‌ها برای افراد بسیار فایده داره و خصوصا پهلوانی که برای مفاصل، برای تمام بدن فایده داره. هر ورزش که باشه، حتی دوش و مادر ورزش‌ها برش خطاب میشه، برای بدن بسیار فایده داره. پهلوانی هر مسابقه که یک ورزشکار میکنه بسیار در رشد از ورزشکار مفید است. هر ورزشکار که هر مسابقه میکنه تجربهش بالا میکنه. از استاد خود راضی هستیم. استاد سردار نادری در هر جهت بر ما کمک میکنه، حتی در کلاب لوازم پرورش اندام آورده که در اوج سر ما زحمت میکشه که اندام ما خوب شوه و سر تکنیکای ما کار میکنه. بسم الله الرحمن الرحیم. حاجی سردار نادری هستم، یک تن از کشتیگیران تیم ملی تحت نظر استاد محمد یونس ایران از کلاب جوانان میهن. مدت 10 سال میشه که عضویت تیم ملی دارم. دیگه از این کودکی که مسابقه کردیم، نوجوانان و جوانان تا فعال تیم ملی که فعال عضویت تیم ملی در گیرومن که از کمر بالا می باشد، نفر اول تیم ملی در وزن 96 کیلو می باشد. چه مدالایی را از کدام کشورها به نام افغانستان ثبت کردید؟ خوشبختانه که یک سفر داخل سالن ترکمنستان بود، رفتیم، مسابقات قناعت بخش بود که توانستیم یک برد یک باخت کنیم که بدبختانه در ردیف نآمدیم، نفر زیاد بود. دیگه تیمی رفته بودیم، دو برنز گرفتیم، یکی در آزاد یکی در گیرومن. بسم الله الرحمن الرحیم. صدران الکوزای ما د کابل د مشرقي زون د ملي ټیم یو تن د آزاد د غږنیونکو سیالیو له لوبغاړو څخه الکوزای صاحب تخلص کوي. بله الکوزای. څومره وخت کې تاسو پهلواني کوئ؟ زما تقریبا 3 کاله شو چې دې ډګر ته مخه کړې. ماشاءالله. د استاد حیران تر لاس لاندې؟ هو استاد حیران تر لاس لاندې همدارنګه د استاد حاجي صاحب سردار نادری چې ټرینر د زمونږ د هغه لاس لاندې و ده. تا د ټرینر سره اوس نمایشات؟ هو حاجي صاحب سردار نادری چې زما ټرینر هم دی، همدارنګه استاد حیران د استاد مې د ټرینر مې چې د استاد حاجي سردار نادری ده. په ټوله کې د دوی د مدیریت او رهبرۍ څخه څومره راضي یاستئ؟ بیخي 100% راضي یو، ډېر خوشحاله یو ځکه لکه چې دې ډګر ته مخ په ایښې د هغه نه را په دې خوا یعنې په دغه ټول د 3 کالو کې ډېرې زیاتې سیالۍ ما ترسره کړي چې تقریبا په 4 تورنمنټونو د لوبو کې مې اشتراک کړی دی د زونونو د منتخب ټیمونو ترمنځ ده. نو په ټوله کې ماشاءالله لاسته راوړنې مې هم درلودلې. نو دا د استادانو ډېر زحمت او کوشش چې په موږ باندې کړی. راځئ یو لنډ پیغام به دې هم واورو، همدې سره به خپرونه خلاصه کړو. پیغام خو مې ټولو البته پیغامونه خو ډېر دي، خو زه به په خاصه توګه د ورزش په ډګر کې ټولو خلکو ته دغه یو پیغام کوم چې ورزش کول خاص ځای ځان ته نه لري. یعنې که ته کلب وایې چې کلب ځانګړی نه لري ځان ته، که هر څه ځای کې ته وغواړې، په کور کې، په بیرون، په هر ځای کې ورزش ترسره کولی سې. قدرمنو لیدونکو، د لوبې ډګر خپرونه همدلته پای ته رسیږي. د یو آباده سرلوړي افغانستان په هیله او د پهلوانۍ ورزش د لا پرمختګ په هیله. تر بیا د خدای پامان.